زرمبش۔ دروت و دربات ء مروچی چارشنبے اپریل ء 22 سال 2020 انت۔ اے توار ء شما گوشدارگ ء چہ ریڈیو زرمبش ء۔ زیک 21 اپریل بیتگ۔ 21 اپریل 926 ء بلوچی زبان ء شہندکار واجہ سید ظہور شاہ ہاشمی ء بیتن روچ بیتگ۔ نمیرانیں سید ہاشمی ء 94می بیتن روچ ء درگت ء بلوچستان و چہ بلوچستان ء ڈن پہ آئی ء یات و یاتگیری ء جتا جتاہیں مراگش و نیاد برجم دارگ بیتگ۔ کورونا وائرس ء تالانی ء پژدر ء بازیں جاگہاں مچی کنگ نہ بیتگ، بلے چاگردی رسانکدر ء مردماں پہ سید ظہور شاہ ہاشمی ء وتی سسہانی درہنگازی کتگ۔ شما چہ ریڈیو زرمبش ء ہالاں گوشدارگ ء ات، چہ درساں پیسر رودرتکی بلوچستان۔ گوادر بالی پٹ ء دو راکٹ جنگ بیتگ۔ چہ راکٹانی توار ء نزیک گورے ہند جکستگ و پاکستانی لشکر ء گرانڈانی ہند انگر کرتگ۔ واکدارانی گوشگ انت کہ گوادر بالی پٹ ء دو A1 7 راکٹ جنگ بیتگ۔ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ء جارکش میجر گوہرام ء گوادر ء ہند گرانڈانی ء نوک جوڑ بیوکیں بالی پٹ ء سرا بیتگیں ارش ء ذمہ واری منتگ ء گوشتگ، سرمچاراں بالی پٹ ء دو راکٹ جتگ، دوئیں راکٹ بالی پٹ ء تہا کپتگ انت۔ چہ راکٹانی آس گرگ ء اودا ساڑی ئیں لشکری کارمند بیران و بند و ساچی کاراں تاوان رستگ۔ میجر گوہرام ء گوشتگ، گوادر گرانڈانی ء چینی انجینئر و مزدور میان استمانی بالی پٹے جوڑ کنگا انت۔ اے کار بلوچ ء لوٹ ء بگیری ء بیگا انت۔ زورگر مردمانی زمیناں پچ گرگ و پہ نام دیمروی ء کاراں سرجم کنگ ء کوشست کنگا انت۔ بلے بلوچستان ء ہچ مراگش بلوچ راج ء لوٹ ء چپدانک ء پیلو بوت نہ کن انت۔ آئی ء گوشتگ، بی ایل ایف ء سرمچارانی اے وڑیں ارش داں بلوچستان ء آجوئی ء برجاہ مان انت۔ 10 سال ء بیگواہیں عمران گرگناڑی ء پت گامڑ ہان گرگناڑی بیران بیتگ۔ عمران گرگناڑی ء کہول ء 16 کس بیگواہ انت، اشانی تہا 85 سالی ئیں رحیم ہان ہم ہوار انت۔ 10 سال پیش شال ء سرکاری نادراہجاہ ء پاکستانی لشکر و چیریں واکدارانی دستا بیگواہ بیتگیں عمران گرگناڑی ء آریپیں پت استاد گامڑ ہان گرگناڑی وتی زاگ ء یلہ کنگ ء بے سوبیں اوست داران بیران بیتگ۔ استاد گامڑ ہان گرگناڑی دوشنبہ ء روچ ء 20 اپریل 2020 ء توتک سرداری شہر ء گلزمین ء میار کنگ بیتگ۔ توتک ء 2010 ء لشکر کشی ء میان ء یکیں کہول ء 14 کس آوار جنگ و بیگواہ کنگ بیتگ۔ چہ اشاں ورنائیں مقصود قلندرانی ء ژانگولیں کنٹ دست کپتگ ات۔ ہمے کہول ء دگہ ورنائے ارشاد چہ شال لکپاس ء آوار جنگ و بیگواہ کنگ بیتگ۔ ہمے پیم بیگواہیں جان محمد ء مات ہم سئے شنبے 21 اپریل 2020 ء بیران بیتگ۔ بیگواہیں بلوچانی توار ء جان محمد ء مات ء بیرانی ء ہال راست لیکتگ۔ جان محمد ء عبدالرحیم چہ 26 جولائی 2015 ء بیگواہ انت۔ کہول ء ردا جان محمد چہ برما ہوٹل شال ء پاکستانی لشکر و چیریں واکداراں آوار جتگ و بیگواہ کرتگ۔ کہول ء شال ء احوالکار گس ء دیما بیگواہیں بلوچانی توار ء شدکشیں زہرشانی گدان ء ہم بار زرتگ و بیگواہیں جان محمد ء درائی ء لوٹ کرتگ۔ کیچ ء ہند ایرونک ء پاکستانی لشکر ء داشتگیں عبید نامیں چریکی ء مردمی ء کورولا گاڑی پچ گپتگ و آئی ء دست و پاد بستگ انت و لٹ داتگ۔ احوالکار ء گوشگ انت کہ 10 روچ پیش پاکستانی لشکر ء ایرونک ء نوکیں گدانے ہم منڈتگ۔ وتگڑیں سرکار ء جارکش لیاقت شاہوانی ء گوشتگ، سئے شنبہ ء روچ ء کورونا وائرس ء دگہ 21 کیس دیما اتکگ۔ بلوچستان ء کورونا وائرس ء نادراہانی کچ 486 ء سر بیتگ۔ بلوچستان ء کورونا وائرس ء نادراہانی کچ یکشل ء گیش بیان انت، پمیشکا بلوچستان ء بندارگ ء زمان داں 5 مئی ء گیش کنگ بیتگ۔ سرکاری بنشون ء ردا بندارگ ء سرجمیں بیپاری بنجاہ و وراک و وردنجاہ بند کنگ بینت۔ بلوچستان ء پرپٹ ء دو پشتگی ء سرا ہم پابندی جنگ بیتگ۔ سرکار ء مردم چہ گساں درکپگ ء مکن کرتگ و گوشتگ، اگاں کسے پہ اژدری ئیں کاری ء ڈن ء درکپیت، الم پنوم بزاں ماسک بہ بندیت۔ اگاں کسی ء کرا پنوم نیست، گڑا چادر و دگہ پچی سرا دپ و لکونزاں بہ بندیت۔ بولان جاندراہی شادربرجاہ ءِ استادانی پتر ءِ سروکاں گوشتگ کہ سرکار ڈاکٹراں پاریزگی بستگ، پہ نادراہانی درمان کنگا درمان و دگہ سامان دئیگا نہ انت۔ کورونا وائرس ءِ آماچ و پہ آہانی کہولاں کوارنٹین ءِ آسراتی نیست۔ مستونگ ءِ ڈاکٹر پہ کورونا ءَ پاریزگی سامان نہ بئیگ ءِ زنگ ءَ جنگا انت۔ مستونگ ءِ ہنکینی جاندراہی بنجل ءِ ڈاکٹر و جاندراہی تک ءِ دگہ کارمند کوویڈ 19 نادراہاں درمان کنگا انت، بلے آ گلگ مند انت کہ آیاں چہ جاندراہی تک ءِ ہنکینی سروک ساجدہ پروین ءِ نیمگا پاریزگی پنوم دئیگ نہ بیتگ انت۔ ڈاکٹرانی گوشگ انت کہ پہ کورونا وائرس ءِ درمان کنگا پاریزگی سامان ءِ نہ بئیگا ڈاکٹر ترس ءِ دیمپان انت۔ چدو پیش چہ مستونگ ءَ جنینیں ڈاکٹری ءِ نادراہ بئیگ ءِ ہال ہم دیما اتکگ ات و اے ہال ہم شنگ بیتگ ات کہ چہ بلوچستان سرکار ءِ نیمگا مستونگ ءِ ڈاکٹراں پنوم و پاریزگی پوشاکانی پجیگا دگہ جاندراہی سامان دئیگ بیتگ۔ ڈاکٹر ہمے گوشگا انت کہ چہ استانی سرکار ءِ نیمگا سر بیتگیں سامان چہ ہنکینی واکدارانی نیمگا آیاں دئیگ نہ بئیگا انت۔ آواران ءَ چہ ہنکینی واکدارانی نیمگا کورونا وائرس ءِ پژدرا دکانداراں پہریزی پرمانے دئیگ بیتگ۔ اے پرمان ءِ پدا یک جاگہی ءَ چار یا چہ چار ءَ گیش مردم مچ مہ بیت، وتسریں روگ و آیگ ءَ پہریز بکنت، چاگردی، سیاسی و مذہبی مچیانی سرا پابندی انت۔ بند آرگ ءِ پژدرا وردنی دکان سہب ءِ 7 ءَ گر داں شپ ءِ 7 ءَ پچ بینت۔ یک روچے بازار ءِ راستی نیمگ ءِ دکان پچ بینت و دومی روچا چپی نیمگ ءِ۔ بارانی سرگیج و ایرگیج روچ ءَ چہ ادار 3 ءَ پد بیت۔ درمانجاہ، پنچرگیر و پٹرول پمپ ہمک روچ پچ بینت۔ آٹو پارٹس، گیریج و ورکشاپ روچ ءِ 2 ءَ بگر داں شپ ءِ 8 ءَ پچ بینت۔ سرجمیں بیپاریاں دکانانی دیما مچی کنگا مکن کنگ بیتگ، مان نیاروکانی دکان بند کنگ بینت۔ گوادر ءِ کمک دمگدار کیپٹن محمد وسیم ءَ گوشتگ، گوادر ءَ ابید پنوم ءَ تر و گرد کنوکیں شہر منندانی بگیری ءَ کارروائی کنگ ءِ سوڑگ کنگ بیتگ۔ ماں سیبی ءَ تبلیگی رمب ءِ دگہ سئے کس کورونا وائرس ءِ آماچ بیتگ۔ چہ تبلیگیاں ہپت کس ءِ آزمائش انگت نیاتکگ انت۔ زانگ بہ بیت کہ بلوچستان ءَ پہ تبلیگ ءَ درکپتگیں بازیں مردمے کوویڈ 19 ءِ نادراہی ءَ گپتگ۔ کلات ءِ جاندراہی تک ءِ ہنکینی سروک ڈاکٹر نسیم لانگو ءَ گوشتگ کہ 50 نپادی کوارنٹین بنجاہے برجم کنگ بیتگ کہ اودا سئے بیلا ڈاکٹر، تیمار و دگہ جاندراہی تک ءِ کارمند 24 ادار کار کننت۔ ڈیرہ اللہ یار ءَ بند آرگ ءِ مان نیاروکیں بازیں مردمے دزگیر و دکانش بند کنگ بیتگ انت۔ نیشنل پارٹی ءِ بنجاہی سرکماش ڈاکٹر مالک ءَ گوشتگ، بلوچستان سرکار کورونا وائرس ءِ لوٹ ءَ نوکیں دروشمی ءَ کنگا انت۔ وت گڑیں مزن وزیر ٹویٹر و رسانکدر ءَ گندگ بیت، بلے راستی ءَ بلوچستان ءَ ایشی ءِ جند نیست انت۔ سرکاری واکدار بے سریں گپانی سرا وتی وہد ءَ تاوان کنگا انت، ابید چہ ایشی ءَ کہ وبا ءِ گرودار ءَ بکننت۔ بلوچستان آمید گس ءَ پیشیگیں وتگڑیں تہی کارانی وزیر سینیٹر سرفراز بگٹی زاگی ءِ آوار جنی ءِ کیس ءَ گوں زاگ ءَ ہوار آمید گس ءِ دیما پیش بئیگ ءِ پرمان داتگ۔ پولیس ءِ ردا نصیر آباد ءِ ہند بابا کوٹ ءِ گوٹ پیارا ہان عمرانی ءَ سلاہ بندیں مردماں تیرگواری کرتگ و زالبولی ءِ پجیگ ءَ ورنائے کہ آئی نام الطاف حسین انت کشتگ۔ سئے شنبے ءِ روچ ءَ نوشکے سلطان کنڈگ ءِ نزیک ءَ پک اپ گاڑی یے چپی بیتگ، چہ ایشی ءَ چار کس زدگ بیتگ۔ چیپ ءِ بنشون ءِ ردا دوشنبے ءِ روچ ءَ کلی بادیزئی ءَ ٹریکٹری ءِ گورموش دئیگ ءَ 10 سالی زہگے بیران بیتگ۔ و نی رویں روکپتی بلوچستان ءِ نیمگا۔ چابہار ءَ دزانی پنچ کسی گلے گرگ بیتگ۔ پولیس سرہنگ حیدر علی کیائی مقدمہ گوشتگ، لہتے دکان و لوگاں دزی ءَ پد پولیس ءَ دزانی رندگیری کرتگ و آیانی تہا یکے ءِ دزگیر کنگا سوبمند بیتگ۔ دزگیر بیتگیں دز ءَ وتی چار ہمراہانی نام داتگ و دزی منتگ انت۔ چہ دزاں دزی ءِ لہتے سامان ہم دست کپتگ، چہ آیاں یک گیسی ایئر کنڈیشنے و پنچ گالین کہ آیانی نیاد نزیک ءَ 30 میلیون تومن انت، در جنگ بیتگ انت۔ ماں شستون بزاں سراوان ءِ شہرستان ءَ شپک و سپاہ ءِ کارمندانی میان ءَ میڑے بیتگ۔ اے میڑ ءَ سئے شپک مرتگ، یک بسیجی یے کشگ و سئے سرکاری سپاہیگ زدگ بیتگ۔ ماں اے میڑ ءَ چہ زند ءَ زبہر بئیوکیں بسیجی جاسم بہمری دلگان ءِ جاہمنند بیتگ۔ جاسم بہمری ءِ کنٹ گوں ایران ءِ بیرک ءَ مانپوشگ بیتگ۔ سرکاری واکدار و سپاہ ءِ نیمگ ءَ آئی ءَ دروت ندر کنگ بیتگ۔ واکدارانی نیمگ ءَ گوشگ بیتگ، جاسم بہمری ءَ مرگ ءِ باپاریانی دیم ءِ دارگ ءَ وتی سر دیمون کرتگ و شہید بیتگ۔ ماں چابہار شہر ءَ نوکیں عیدگاہ ءِ نزیک ءَ گوریچانی کمربندی ءَ ورنایے ءِ کنٹ دست کپتگ۔ دنیگت اے درگت ءَ گیشیں ہال دیما نیتکگ کہ ورنا چون بیران بیتگ، کئے انت و کجام ہند و دمگ ءِ نندوک انت۔ ءُ نی پاکستان۔ پاکستان ءَ چہ کورونا ءَ دگہ 12 کس مرتگ، درسی نادراہانی کچ 9597 ءَ سر بیتگ، داں انیگ ءَ 201 بیران بیتگ۔ پاکستان ءِ سروزیر عمران خان ءَ گوشتگ کہ اگاں رمضان ءَ ہم کورونا ءِ تالانی برجاہ بہ بیت، مسیتاں بند کنیں۔ پاکستان ءِ سروزیر عمران خان ءَ پہ کورونا ءَ آزمائش گرگ بیتگ انت۔ سرکاری واکدارانی ردا چہ تورکم ءُ چمن سیمسر ءَ ہپتگی ءَ 300 پاکستانی واتر بیت۔ سعودی عرب ءَ جار جتگ کہ آ کورونا ءِ پژدر ءَ انچش نشتگیں پاکستانی مزدوراں داں 3 ماہ ءَ پگار دنت۔ پاکستان ءِ چار وزیرانی بگیرداری ءَ پد ہم پہ کورونا ءِ درمان ءَ چہ ڈیھ ءَ ڈن درمان بہا زیرگ ءِ گپ منگ بیتگ۔ پاکستان ءِ مستریں کمکی گل ایدھی ءِ سروک فیصل ایدھی ءِ کورونا آزمائش راست بیتگ انت۔ فیصل ایدھی ءِ گوشگ انت کہ آئی تہا ہچ رنگیں نشانی نیست، بلے آئی آزمائش راست انت۔ احوالکاری ءِ آجوئی دئیگ ءِ لڑ ءَ پاکستان جال کپان 145می شمار ءَ سر بیتگ۔ ءُ نی رویں ایران ءِ نیمگ۔ ایران ءَ 20 ءَ گر داں 21 اپریل ءَ دگہ 1297 کس کورونا وائرس ءِ آماچ بیتگ۔ اے وہدی درسی نادراہ 84802 ءَ سر بیتگ۔ 24 ادار ءِ تہا 88 نادراہ بیران بیتگ۔ ایران ءِ مہتر ءَ گوشتگ کہ باید انت یورپی سنت امریکہ ءِ ناراہیں کارانی دیم ءِ دارگ ءَ گامگیج بزیریت۔ ایران ءِ مہتر حسن روحانی ءَ گوں روس ءِ مہتر ولادیمیر پیوتن ءَ گوں ٹیلیفون ءَ گپ ءُ تران ءَ لوٹ کرتگ کہ دوئیں ڈیہانی میان ءَ بیتگیں مسامانی سرا زیت ءَ زیت کاربندی بنا کنگ بہ بیت۔ ایرانی سائنسدانی ءَ گوشتگ کہ کورونا ءِ ویکسین ءِ جوڑ بئیگ ءَ سالے روت ءُ اے میان ءَ آیوکیں مولمی پشانک ءَ لکانی مردم سانمند بیت۔ سرکاری پرمانی ءِ ردا ایران ءَ کارموکل نہ بئیوکیں ڈنی مزدوراں کاربندوکیں مردماں آیانی روچ مزد ءَ پنچ برابر ملام کنگ بیت۔ ایران ءِ چاگردی تک ءِ سروک ءَ گوشتگ، گاڑی جوڑ کنوکاں 20 سال ءِ تہا وتی گاڑیانی تہا ہچ رنگیں گہتری نیارتگ، ہما ہما انت کہ 50 سال پیش بیتگ انت۔ ایران ءِ آمیدکاری جارکش ءَ گوشتگ کہ باپاری بنجل ءُ دکانانی پیما گوں جاندراہی سوجانی زیرگ ءَ رمضان ءِ ماہ ءَ مسیت ہم باید پچ کنگ بہ بینت۔ سرکاری واکدارانی گوشگ انت کہ اے سالی ایران ءَ چہ کار ءَ باز منند، بزاں باز نشست یا ریٹائر بیتگیں مردمانی پگار 15 مسدی گیش کنگ بینت۔ ایران ءِ بنجاہی شہر تہران ءَ دگ ءِ سرا گاڑیانی کچ چہ آدگہ روچاں 70 مسدی گیشتر بیتگ۔ جہانی بازار ءَ تیل ءِ نہادانی کپگ ءِ پژدر ءَ ایران ءِ کمک مہتر اسحاق جہانگیری ءَ گوشتگ، چہ پابندیاں ایران ءَ چہ تیل ءِ آمدنی ءَ ابید ہم ڈیھ ءِ گزرانک ءِ دارگ ءِ بودشت است۔ ءُ نی رویں اوگانستان ءَ۔ کابل ءِ پل چرکی زندان ءَ دہاں زندانی شدکشیں زہرشانی کنگ ءُ لوٹ کنگ ءَ انت کہ آ کورونا ءِ جاور ءَ چہ زندان ءَ آجو کنگ بہ بینت۔ اوگانستان ءَ 1092 کس کورونا ءِ آماچ انت۔ اوگانستان ءِ مہتر اشرف غنی ءُ آئی لوگی ءِ کورونا ءِ آزمائش ناراست بیتگ انت۔ کورونا ءِ پژدر ءَ ماں اوگانستان ءَ مرگی ایک ءِ نہاد دو ہمینچک برز شتگ۔ اوگانستان ءِ مہتری گچینکاریاں پد بگیری داروکیں عبداللہ عبداللہ ءِ کارگل ءِ میان ءَ وت ماں وتی نسیلی ودی بیتگ۔ اے نسیلی اوگانستان ءِ سیاسی جیڑہانی دیما اڑاند ودی کنگ ءَ انت۔ اوگانستان ءِ ہال رسان طلوع نیوز ءِ ردا طالبان انچیں مردمی ءِ آجوئی ءِ لوٹوک انت، آئی ءَ جرمنی ءِ سفارتجاہ ءِ سرا اروچ کرتگ۔ اوگانستان ءِ سرکاری بنشون ءِ ردا داعش پاکستان ءِ سیمسر ءَ یک جنگی بنجلے جوڑ کنگ ءِ کوشست کنگ ءَ انت۔ طالبان ءَ نورالحق نامیں پولیس سروگانے سئے شنبہ ءِ روچ ءَ چہ گاڑی ءَ ایر گیپتگ ءُ تیر جتگ۔ نام گپتیں پولیس سروگان گزنی ءَ ڈبہ دار انت ءُ ماں موکلاں لوگ ءَ اتکگ۔ سئے شنبہ ءِ روچ ءَ اوگانستان ءِ دمگ خوست ءِ دمگدار ءِ کاروان ءِ سرا تراکے بیتگ۔ چہ اے تراک ءَ دمگدار ءِ جند پہریز بیتگ ءُ بلے آئی ءِ پشتی گاڑیاں سواریں دو پانک ٹپی بیتگ۔ ءُ نی رویں مزن ہور ءِ نیمگ ءَ ءُ چہ مزن ہور ءَ لہتے ہال گوشداریں۔ عمان ءَ دگہ 98 مردم کورونا ءِ آماچ بیتگ، چہ اشاں 39 عمان ءِ جاہمنند ءُ 59 درانڈیھ انت۔ درسی نادراہانی کچ 10508 ءَ سر بیتگ۔ زرباری شرقیہ ءِ واکداراں لوگ ءِ تہا گد دوچوکیں درزی کورونا وائرس ءِ پدا دئیگ بیتگیں پرمانانی بگیری ءَ دزگیر کرتگ انت۔ امارات ءَ کورونا ءِ دگہ 490 نادراہ، درسی نادراہ 7755 انت، سئے دگہ نادراہ بیران بیتگ۔ شارجہ ءَ 31 سالی آس کشے ماں دگ ویلی ءَ بیران بیتگ۔ گتر ءَ کورونا وائرس ءِ نادراہانی کچ 6533 ءَ سر بیتگ، دگہ 518 کس نادراہی ءَ گپتگ۔ کویت ءَ کورونا ءِ پژدر ءَ سرکاری کارگسانی مہکلانی روچ داں 28 مئی ءَ گیش کنگ بیتگ انت۔ رمضان ءِ ماہ ءَ کرفیو ءِ وہد ءِ تہا ہم گیشی کنگ بیتگ، بیگاہ ءِ ادار 4 ءَ بگر داں سہب ءِ 8 ءَ کرفیو بیت۔ ہونی ہالانی گڈسر ءَ رویں جہان ءِ جتائیں کنڈ ءُ پانات۔ اے وہدی جہان ءِ 190 ڈیہہ ءَ گیش کورونا ءِ آماچ انت ءُ نادراہانی کچ چہ 20 لکھ ءَ برز شتگ۔ امریکی مہتر ڈونلڈ ٹرمپ ءَ امریکہ ءَ آیگ ءُ جاہمنند بئیگ ءِ سرا ادارکی بندش جتگ۔ یورپی ڈیہہ ءَ کورونا یکشلا تالان بیان انت، ترکیہ ءَ ہم نادراہانی کچ گیش بیتگ۔ گوریچانی کوریا ءِ سروک کیم جونگ ان ءِ نادراہ بئیگ ءِ ہال انت۔ امریکہ ءَ پالایگ نہ بیتگیں تیل ءِ نہاد چہ 20 ڈالر ءَ ہم جہل اتکگ۔ امریکی مہتر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ بوت کنت امریکہ چہ سعودی عرب ءَ تیل ءِ بہا زیرگ ءَ بند بہ کنت۔ کورونا ءِ پژدر ءَ رمضان ءِ ماہ ءَ مکہ ءُ مدینہ نبوی مسیت ءَ ایوک ءَ 10 رکعت تراویح وانینگ ءِ جار پرینگ بیتگ۔ آسٹریلیا ءُ نیوزی لینڈ ءَ ایڈز ءُ ملیریا ءِ درمان پہ کوویڈ 19 ءِ 2000 نادراہانی سرا آزمائش کنگ بئیگا انت۔ شش سیارگانی نوکیں رمبے درگیجگ بیتگ کہ گوں ہماہنگی ءَ یک استاری ءِ گردا ترکو انت۔ جہانی جاندراہی گل ءِ ردا چوشیں ہچ دلجمیں گپ نیست کہ چہ روچگ ءَ کورونا گرگ ءِ ترس گیش بیت۔ دراہ جانیں مردم پیشیگیں سال ءِ پیما روچگ داشت کن انت۔ امریکہ ءَ ڈاکٹر ءُ تیماراں آسراتی نہ بئیگ ءِ سرا زہرشانی کرتگ۔ جہانی جاندراہی گل ءِ سروک ءَ گوشتگ، کورونا وائرس ءِ پژدر ءَ نگیگیں باریگ نوکی کئیت کہ بازیں ڈیہاں بندہارگ ءِ تہا نرمی کرتگ۔